The Sindhu world dot com جي پيشڪش. ڪوهي ڇڏيو نيٺ آخر اسان ناتن جي سنسار کي. ڪوهي ڇڏيو نيٺ آخر اسان ناتن جي سنسار کي. اڄ 2024 ۾ حالت اها آهي جو ماء پيء ورڌ آشرم ۾، ٻار ڪنهن ٻئي شهر ۾ بورڊنگ اسڪول ۾ ۽ زال مڙس اڪيلا پيا رهن ٿا. ڪوهي ڇڏيو نيٺ آخر اسان ناتن جي سنسار کي، نه رهيو مٺاس ٻولن ۾ نه چٽرائي هاڻي، چٽرائي، Clarity، اسپشٽتا، نه رهيو مٺاس ٻولن ۾، نه چٽرائي هاڻي ناتن ۾، مامو، چاچو، پڦڙ سڀ سمايا هڪڙي ئي انڪل ۾. وساريو ويسو اسان، وساريو ويسو اسان، ڏيون ٿا ڏوهه آزاد سچل کي. وساريو ويسو اسان، ڏيون ٿا ڏوهه آزاد سچل کي. پوئي ڇڏيو نيٺ آخر اسان ناتن جي سنسار کي. مان S P sir, Gandhi Nagar, Kolhapur.